الحمد لله رب العالمين، صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أيها المؤمنون، أيتها المؤمنات، عباد الله، في هذا اليوم المبارك، يوم الجمعة، اللي كيحضروا فيه الأولاد ديالنا والأحفاد ديالنا، لأن عندهم فاكونس، عندهم عطلة دراسية، إجازة دراسية، لا بأس أن نتواصى معهم ببعض الكلمات على طريقة رسول الله صلى الله عليه وسلم في مناجاته لسيدنا عبد الله بن عباس رضي الله عنه. لما مشى سيدنا عبد الله بن عباس وركب مع النبي صلى الله عليه وسلم وأردفه النبي صلى الله عليه وسلم، قال له اسمع مني كلمات. بعد ما توانسوا وكان ولد عمه قال له: يا غلام، إني أعلمك كلمات. لأن الأطفال والشباب ديالنا يحتاجون إلى كلمات. محاضرات ربما ما عندهمش الوقت للمحاضرات والندوات والمجلدات، لكن كلمات، أو ما يسمى بلغة العصر تدوينات وتغريدات. إني أعلمك كلمات، احفظ الله يحفظك، احفظ الله تجده تجاهك، إذا سألت فاسأل الله، وإذا استعنت فاستعن بالله. واعلم أن الأمة لو اجتمعت أو اجتمعوا على أن ينفعوك بشيء لن ينفعوك بشيء إلا بشيء قد كتبه الله لك، ولو اجتمعوا على أن يضروك بشيء لن يضروك إلا بشيء قد كتبه الله عليك. رفعت الأقلام وجفت الصحف. هذا الحديث يحتاجه الكبار ويحتاجه الصغار، حديث في ترسيخ الإيمان، ترسيخ العقيدة الصحيحة، هو أن الإنسان المؤمن في جميع الأحوال، في جميع الأهوال، في السراء، في الضراء، في الملأ، في الخلاء، في أي وقت وحيد، يكون عنده هذا اليقين في الله سبحانه وتعالى، أنه هو النافع وهو الضار وهو المحيي وهو المميت وهو المعطي وهو المانع، وما يبقاش عنده تعلق بالمخلوقات أنهم يديروا له أو ينقصوا له ولا يزيدوه. هذا هو التوكل على الله سبحانه وتعالى. وما لنا ألا نتوكل على الله وقد هدانا سبلنا. فمن إيجابيات هذا الدين الذي نتحدث عنه، الدين القيم، الدين الحنيف، هو أنه يعلمنا التوكل. والتوكل هو شيء إيجابي، ماشي سلبي، شيء إيجابي، هو أنك يخليك مطمئن، أنك عندك واحد الركن الركين تلجأ إليه في وقت الشدائد، في وقت الابتلاءات. فالله عز وجل من أسمائه أنه الصمد الذي يصمد إليه الخلق. يعني الصمد هو أن كل المخلوقات تحتاج إليه وهو لا يحتاج إلى مخلوق. هذا هو الصمد. الله الصمد، كل الناس، كل المخلوقات، كل العالمين مفتقرون إلى الرب سبحانه وتعالى الصمد، ولكن هو ما محتاج وما مفتقر حتى شي حد جل جلاله. هذه عقيدة كتعطي اطمئنان عند المؤمن، ولذلك المؤمن ما كييأسش، لا ييأس، ما عندوش ديزيسبوار ولا القنوط من رحمة الله عز وجل، دائما كيكون اوبتيميست، لأن الله تعالى قال في القرآن الكريم: ومن يقنط من رحمة ربه، قال: ومن يقنط من رحمة ربه إلا الضالون. إذا شاف شي واحد بدا كيقنط من رحمة الله، يعرف بأنه في الضلال ماشي في الهدى، وأنه بدا كيخرج على السكة، على كيديفيي على الطريق المستقيم. لأن المؤمن ماشي في حال هذاك. كاين جوج ديال الأمثلة، مثال ديال المؤمن ومثال الإنسان غير المؤمن. الإنسان المؤمن في حال لما كتجي الشدة ولا المصيبة ولا إبغاء ابتلاء، في حال واحد الإنسان دخل في واحد النفق، تونيل. كاين واحد التونيل اللي عنده المخرج وكاين اللي ما عندوش المخرج. المؤمن لما كيدخل في التونيل ديال البلاء كيقول كاين مخرج. بحال في الطريق ديال ستراسبور كاين فيها واحد التونيل، لما كتدخل كتقول انا دخلت فعلا، كاين الضيق وكاين الظلام وكاين الشيء من الاختناق ونقص في الاكسجين، ولكن عندي امل انني ساخرج. كتشوف نور في الافق، نور في المخرج، كتقول كاين خروج. ان مع العسر يسرا، ان مع العسر يسرا، لن يغلب عسرا يسرين. لكن الانسان الغير المؤمن يدخل الى نفق مظلم، ما عندوش مخرج،
عندوش مخرج، لا يؤمن بالله، لا يؤمن بقضاء الله. الموت بالنسبة له شيء مفزع مرعب، لأن الموت هو العدم، نيون، شي حاجة ما كاينش بعدها شي حاجة. لكن المؤمن شنو هو الموت بالنسبة للمؤمن؟ هو انتقال، ترانزيت، باش يمشي فحال واحد لو بون، فحال واحد القنطرة باش يمشي عند رب العالمين، وهو يعني في راسو: يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. وعنده عقيدة أنه إذا مشى من عند رب العالمين غادي يلتقى بباه وامه جدو جداته وأولاده وأحفاده والناس اللي كان معاهم في الجماعة والأحباب، جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم. هذا النبي الكريم الحبيب المصطفى صلى الله عليه وسلم الذي نصلي عليه ونحبه سنشرب شربة هنيئة مريئة اليد الشريفة إن شاء الله تعالى. هذا أمل عند المؤمن، إسبوار. هذا النبي غادي نجلس معاه ونشوفه وغادي يشفع فيه النبي صلى الله عليه وسلم: وهذا الظالم اللي ظلمني سآخذ حقي منه عند الله عز وجل في المحكمة الكبرى في يوم الفصل، وما أدراك ما يوم الفصل، ويل يومئذ للمكذبين. هذاك المال الذي تصدقت به وأنفقته سأجده عند الله عز وجل يوم تجد كل نفس ما عملت من خير محضرة. تلكم الذنوب التي اقترفتها وارتكبتها أعلم أن لي ربا يعفو، وهو الذي يعفو، وهو الذي يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات. كتمشي وانت غسري على أن توبتك عند الله مقبولة، وأن كل ما صدر وبدر منك من ذنوب على مدى 30 سنة 40 سنة قد جبت وهدمت بالتوبة النصوح، فترضى الله عز وجل وأنت مرتاح. مرة أحد حملة القرآن الكريم من عباد الله الصالحين أعرفه جاء الموت بغتة، يعني كان رجل قوي جد قوي، وقبل وفاته بيوم أو يومين ما عمره كيمشي للطبيب، هو كان عنده واحد اليقين، ولكن هذا مش يعني أنه يكون قدوة هو رسول الله صلى الله عليه وسلم، قال: تداووا عباد الله. فهذا الرجل زوجته قالت له: أوصي، أنت غادي تمشي للطبيب، ربما قلت تمشي للطبيب إلا لأن عندك شيء فوق العادة، لأنك ليس من عادتك أن تذهب إلى الطبيب، فأوصي بشيء، خلي الوصية. وبالمناسبة يا إخواني وأخواتي، كلنا خصنا نوصيو، ماشي غير اللي مريض. هذه من الأمور التي نتجاهلها، لا أقول نجهلها، هذه من تلبيس الشيطان. خصنا نوصيو. اللي عنده شي زكاة باقي ما خرجهاش يوصي ولادو، اللي عنده شي امانه ديال الناس يوصي قبل ما يسمع انه مريض ولا ما مريض. اما اذا كان مريض كثر، دائما المؤمن يوصي، يكون عنده الامور ديالو مضبوطه، كيفاش يتدفن، كيفاش شكون يغسلوه، كيفاش واش يتدفن هنا ولا هنا. هذه وصيه، هذا امر من رسول الله صلى الله عليه وسلم. وصيه تبرئ بها ذمتك، تمشي عند الله مرتاح، خلي كل الامور ديالك تبرئ ذمتك عند الله تبارك وتعالى. فهذا الرجل قالت له زوجته: أوصي. قال لها: بماذا سأوصي؟ فأخذ كأسا زجاجيا زاج، قال لها: أنا كما هذا الكأس، ظاهري كباطني وباطني كظاهري، ما عندي لا أحد كيسالني ولا كنسال، صافي عند الله مع الخلق إن شاء الله. ومات رحمه الله تعالى وهو ما زال يتحدث مع الطبيب في الجلسة الأولى، ولا نعلم أن أحدا تكلم فيه فيما يخص حقا من الحقوق. نحن نريد إن شاء الله عز وجل أن يكون لنا هذا الإيمان الإيجابي، الإيمان مش الإيمان السلبي بل الإيمان الإيجابي. ثم إننا نوصي أبناءنا وبناتنا في هذه المناسبة أن يحسنوا إلى آبائهم وأمهاتهم. هذه وصية الله عز وجل، هذه وصية رب العالمين: وبالوالدين إحسانا. ماشي بالوالدة ولا بالوالد، لا، بجوج. وبالوالدين إحسانا، وبالوالدين إحسانا. إذا شفت شي واحد كيفرق ما بين الأب والأم فهو على سبيل شيطان، لأن الله وصى بجوج. وخا يكونوا هاد الوالدين مطلقين أو مختلفين، لكن الأم توصي ولدها: يا ولدي يا بنتي سير عند باك، صل أباك، عندك تكون عاق، عندك تكون مسخوط،
ما تدخلش في المشكله ما بين بين الاب والام، هذه مشكله اخرى، زواج ولا طلاق هذا موضوع اخر، لكن ربي وصاك انك تطلق والديك وتطلق والديك، والاب كذلك يوصي ابناءه وبناته تطلقوا الوالدين ديالكم، لان الله تعالى قد اوصى بالوالدين وبالوالدين احسانا. ومن ذلكم من الاحسان الى الوالدين ان الانسان ما يهملش والديه في الزيارات، لان البعد عن الوالدين يوجعهما يقلقهم. ولذلك قال سيدنا يوسف عليه الصلاة والسلام: فلن أبرح الأرض حتى يأذن لي أبي أو يحكم الله لي. ما نفارقش الأرض، يعني ما نسافر، ما نرحل، ما نمشي من مكان لمكان حتى الوالدين ديالي يرضيو عليا، يعطيوني إذن باش يمشي الإنسان في كنف الله وفي رحمة الله وفي رضا الله، لأن النبي صلى الله عليه وسلم قد قال في الحديث: رضا الله في رضا الوالدين وسخط الله في سخط الوالدين. وعلى الوالدين أيضا أن يصبرا ويتحملا ويكونا على مستوى من الحكمة والنضج، لأن البلاد اللي كنعيشوا فيها ماشي هي البلاد ديال الإسلام. هنا ماشي حنا اللي كنربيو وليداتنا وحدنا، هناك مدرسة، هناك تلفزيون، وحتى في العالم كله، لأن الموندياليزاسيون العولمة يعني نفس مسخية مغرف واحد. كاين المدرسه، كاين الواتساب، كاين الفيسبوك، كاين الشارع، كاين السوق، كاين كل الاصدقاء. فيعني احنا كنا كنسمعوا غير بالوالدين احسانا، لكن هذو ما كيسمعوش هذا الكلام وحده، كيسمعوا كلام اخر، بان كيلتقوا بالاصدقاء هذو ديالهم كيأثروا عليهم. والانسان فاعل منفعل مؤثر متأثر، الإنسان ابن بيئته. فلنصبر على أبنائنا وندعو لهم بالخير، نسأل الله تعالى أن يصلحهم، نسأل الله أن يصلحهم، ونحاول ما أمكن نشوف ما استطعنا أن نتحمل وأن نصبر ونفوض امورنا الى الله سبحانه وتعالى. اللي قدرنا عليه الحمد لله، اللي ما قدرناش عليها كما قال تعالى: واخرى لم تقدروا عليها قد احاط الله بها. نسال الله عز وجل في هذه الجمعه المباركه ان يصلح ابنائنا وان يجعلهم لنا قرة اعين. اللهم احفظهم بما حفظت بعبادك الصالحين، اللهم احفظهم من شياطين الانس والجن، اللهم اجعلهم صالحين مصلحين مباركين اينما حلوا وارتحلوا. اللهم يسر عليهم كل عسير وهون عليهم كل صعب يا رب العالمين. اللهم سلط عليهم عبادك الصالحين المصلحين. اللهم علق قلوبهم بالمساجد وحبب اليهم الايمان واحفظهم من شياطين الانس والجن. اللهم احفظهم من شياطين الانس والجن. اللهم اجمع بينهم وبين ابائهم وامهاتهم في خير يا رب العالمين. اللهم اجمعنا بهم على ما يرضيك وترضى به عنا يا رب العالمين. اللهم سامحنا يا رب العالمين، اللهم سامحنا من ابائنا، اللهم سامحنا واغفر لنا كل تقصير وتفريط في حق آبائنا وأمهاتنا وكل من له الحق علينا يا رب العالمين. اللهم اشف مرضانا وارحم موتانا واختم بالصالحات أعمالنا. اللهم اشف عبادك المرضى، اللهم اشف عبادك وإماءك المرضى يا رب العالمين. اللهم آنسهم في وحدتهم ووحشتهم. اللهم رضنا وارضهم بقضائك وقدرك يا أكرم الأكرمين ويا رب العالمين. صلى الله وسلم وبارك على سيدنا ونبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله وأقم الصلاة. Le très miséricordieux, salut et paix sur notre prophète Mohammed sallallahu alayhi wa sallam, paix et bénédiction sur lui. Adorateur d'Allah, parmi les mots et les formulations que nous avons entendues juste avant de monter sur Al-Minbar, la chair, c'est ce que a dit donc l'un de nos frères. Nous aimons que notre progéniture bénéficie de cette religion comme nous l'avons eu. Ce sentiment ne vient pas d'un hasard, mais tiré du noble Coran, car ce bienfait qui est la religion ne peut être ressenti de la même façon qu'avant l'âge de la quarantaine. Allah subhanahu wa ta'ala dit en ce sens, et quand il atteint, en parlant de l'être humain, et quand il atteint sa force et l'âge de la quarantaine, il a dit: ô Dieu, fasse que je te remercie pour ce bienfait avec lequel tu m'as comblé, et ainsi que mes parents, et fasse que je t'implore, et
et fasse que je fasse une bonne action qui te satisfait et guide ma progéniture. Allah subhanahu wa ta'ala dit également, quand l'agonie a touché Yaqub, il a dit à sa famille qui l'entourait, qu'adoriez-vous après moi? Ils ont dit, ton Seigneur est le Seigneur de tes parents. Donc cette religion est un bienfait dans lequel nous vivons. Cette religion est un bienfait dans lequel nous vivons. Et on ne peut la déguster qu'une fois on a atteint cet âge de la sagesse qui est la quarantaine, ou quand on est privé de ce bienfait. D'où la nécessité de ressentir cette sensation de joie. Car l'être humain peut oublier Allah subhanahu wa ta'ala, peut oublier Dieu jusqu'au moment où il sera touché par la difficulté ou plutôt les épreuves. C'est dans ces moments que l'être humain revient au ciel et appelle Dieu subhanahu wa ta'ala pour qu'il lui soulage cette difficulté. Malgré le fait d'être musulman, certains ne viennent à Dieu qu'avec l'épreuve. Mais le prophète sallallahu alayhi wa sallam a dit, la connaissance de ton Seigneur dans les moments de facilité fait qu'il se rappellera de toi dans les moments de difficulté. Ce que nous devons savoir, c'est que le bonheur éternel fait oublier le Seigneur, Allah subhanahu wa ta'ala. D'où la nécessité d'être vigilant, car les savants et les pieux d'avant, quand ils ne ressentaient pas de douleur, même physique, pendant plus de 40 jours, ils disaient, Dieu m'a oublié tellement ils avaient cet amour pour lui. Ayant donc cette vigilance avec le Tout-Puissant et notre relation avec lui, car les épreuves et toutes les épreuves s'effacent. Toutes les épreuves effacent les péchés et les erreurs que nous commettons dans la vie d'ici-bas. Et dans le hadith, le prophète sallallahu alayhi wa sallam dit, l'être humain est éprouvé selon son degré de foi. Si cette foi est forte, les épreuves seront fortes, et s'il est faible, les épreuves seront moins fortes. Adorateurs d'Allah, ibadallah, adorateurs d'Allah, adorateur d'Allah. Adorateurs d'Allah, depuis Adam alayhi salam, les gens adoraient Dieu, et depuis toujours, et chez les peuples anciens, toutes les villes ont possédé un lieu de culte et d'adoration. Et d'après les sociologues, cette foi et cette adoration de Dieu va rester et va perdurer jusqu'à la fin des temps. Sachez que la religion est innée dans la vie du musulman. Et tous ces extrémistes qui commettent leurs actes, non pas au nom de la religion, mais selon leurs désirs personnels, car le vide religieux conduit à ces horreurs, d'où la nécessité de ne pas combattre les religions, car c'est elles qui protègent l'être humain de cet extrémisme et le conduisent vers le juste milieu et lui font bloc aux sources erronées de la religion et de l'information qui sont bien évidemment de nos jours liées souvent à Internet. Lors de la deuxième khutbah, dans ce serment à qui assistent nos jeunes et nos moins jeunes, car ils sont en vacances, on leur rappelle cette histoire du prophète sallallahu alayhi wa sallam avec Ibn Abbas. Il lui a dit, préserve Dieu, il te préservera. Rappelle-toi de lui, tu le trouveras dans ta direction. Et sache que si toutes les créatures se réunissent pour te toucher d'un mal ou d'un bien, ils n'arriveront guère, sauf si Dieu le décidera. C'est pour cela que le croyant est toujours optimiste et il croit en son destin et se rapproche toujours de son Seigneur Allah subhanahu wa ta'ala et a surtout confiance en lui. Toutes les épreuves deviennent faciles car il aime la rencontre d'Allah subhanahu wa ta'ala. Le croyant attend le jugement et n'a pas peur de ça et préserve et espère
le pardon de Dieu et espère le pardon de Dieu qui lui pardonnera s'il se repent correctement et sincèrement. Et pour conclure, chacun d'entre nous doit avoir un testament et prévenir ou plutôt conseiller à ses proches pour les laisser tranquilles, comme cette histoire de cet humain, d'un homme que notre humain connaît. Il disait que cet homme en fait était en bonne santé et n'allait pas chez le médecin, mais un jour il a décidé d'y aller chez le médecin, mais avant de partir, sa femme lui a dit écoute, donne-moi donc des conseils, personne ne sait est-ce que tu vas revenir ou pas. Il lui a dit écoute, je suis comme ce verre, il lui a montré donc un verre, je suis comme ce verre, je suis transparent de l'intérieur et de l'extérieur, je n'ai aucune dette envers qui que ce soit. Et cette personne bien sûr décéda pendant sa consultation donc avec le médecin, alors qu'il était en apparente santé, en bonne santé. Et nous conseillons à nos jeunes d'avoir surtout la bonté envers les deux parents, car Allah subhanahu wa ta'ala dit dans le noble Coran, et la bonté, et ayez la bonté envers les parents avec un S, les parents. Donc Allah subhanahu wa ta'ala les a cités tous les deux et sans différenciation, et ça doit être bien sûr donc la règle. Et parmi la bonté envers nos parents, c'est le fait de leur rendre visite et avoir leur bénédiction dans les tâches que nous voulons réaliser bien évidemment. Et en même temps nous conseillons à ces nobles parents d'être indulgents envers leurs enfants et comprendre les demandes de cette nouvelle génération liée à ce développement rapide de cette société. Donc essayons toujours d'avoir cet équilibre et parfois prendre sur soi. وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم والحمد لله رب العالمين.